عجب، افسوس، ارمان يا سڏ جي معنيٰ ڏيندڙ لفظن کي حرف ندا چئبو آهي. جيئن، ويچاري غريب هاريء جي مينهن مري وئي. ۽ هتي ڇا ٿو ڏسي؟ افسوس ٿو ڏسي ته هاريء جي مينهن مري وئي. ۽ ٻي ڳالهه ته حرف ندا جا جيڪي جملا هوندا آهن، انهن ۾ هيء عجب جي نشاني لڳائي ويندي آهي. ٻارو، اچو ته سبق پڙهون. هاڻي ڏسو، ٻارو کان پوء هيء نشاني لڳائي وئي آهي. هاڻي اهو ڇا آهي؟ هيء جملو سڄو ڇا آهي؟ سڏ آ ته ٻارو، اچو ته سبق پڙهون. واهه واهه سبق ته ڏاڍو مزيدار آهي. هاڻي هي عجب ڏسيو ويو آهي. هيٺين جملن کي ڌيان سان پڙهو. انب مٺو آهي. مرچ ڪڙو آهي. مائي جو ذرو ته ڏي. هي ٿري ڍڳو آهي. اٺ ڊگهو جانور آهي. ليڪ ڏنل لفظ گڻ، اوگڻ، قسم، قد ۽ مقدار ظاهر ڪن ٿا. جيڪي لفظ اسم جو گڻ، اوگڻ، قسم، قد ۽ مقدار ڏيکارين، تن کي صفت چئبو آهي. انب مٺو آهي، هن ۾ مٺو گڻ ڏسيائين. مرچ ڪڙو آهي، هن ۾ اوگڻ ڏسيائين. مائي جو ذرو ته ڏي ۽ جيڪو ذرو لفظ آهي، اهو مقدار ڏسيائين. هي ٿري ڍڳو آهي، ڍڳي جو هي قسم ڏسيائين هتي ته هي ٿري ڍڳو آهي، ٺيڪ آهي. اٺ ڊگهو جانور آهي، اتي ان جو قد ڏسيائين. هڪ، ٻه، ٽي، چار صفتون آهن، پر هڪڙو، ٻيو، ٽيون، چوٿون به صفتون آهن. صفت جا ٻه قسم آهن، هڪ، ٻه، ٽي صفت شماري آهي، جڏهن ته هڪڙو، ٻيو، ٽيون صفت قطاري آهي. يعني صفت جا ٻه قسم آهن، صفت شماري، ٻيو صفت قطاري. هيٺ ڏنل جملن مان صفت شماري ۽ صفت قطاري چونڊيو. اسين ڏهه ڇوڪرا آهيون. هاڻي هن جملي ۾ جيڪو ڏهه لفظ آهي اهو صفت شماري آهي ڇو جو هن ۾ تعداد ٻڌائي ٿو ته ڪيترا ڇوڪرا آهيون. ڏهين نمبر ڇوڪري کي سڏ ڪري اچو. هاڻي ڏهين هتي ڇا ٿو ڏسي اها قطار ٿو ڏسي. ڪائين نمبر ڇوڪري کي ڏهين نمبر ڇوڪري کي اها صفت قطاري آهي. اسين ڇهين ڪلاس ۾ پڙهون ٿا. ۽ هن جملي ۾ ڇهين جيڪو لفظ آهي اهو صفت قطاري آهي ڇو جو اها سيريز ڏسي ٿو قطار ڏسي ٿو ته ڪائين ڪلاس ۾ آهيون. پهريون نمبر ڇوڪرو ڪهڙو آهي؟ هاڻي هن جملي ۾ جيڪو پهريون لفظ آهي اهو صفت قطاري آهي ڇو جو اهو قطار ڏسي ٿو ته ڪهڙي نمبر تي آهي پهرين تي آهي ٺيڪ آهي جيڪڏهن هڪ چوي ها ته اها صفت شماري ٿي وڃي ها پر هي پهريون ته اها صفت قطاري آهي. ضمير خالص جا ٽي قسم آهن، ضمير خالص متڪلم، ڳالهائيندڙ، جيڪو پنهنجي لاء پاڻ استعمال ڪندو آهي، جيئن، مان، آئون، ٺيڪ آ، اسين، اسان، ۽ نمبر ٻيو آهي ضمير خالص حاضر، جنهن سان ڳالهائجي، جيئن اسان جي سامهون ڪو آهي اسين ان سان ڳالهايون ٿا، جيئن اوهان، توهان، تون، ٺيڪ آ، اهي ضمير خالص حاضر آهن. ضمير خالص غائب، جنهن جي ڳالهه ڪجي يا اهو غير حاضر هجي، جيئن هو ميهڙ ويو، هي خط لکي ٿو، ٺيڪ آ، استاد پڙهائي ٿو، هو پاڻ نٿا ڳالهائين، ٺيڪ آ، پر انهن جي پاران اسين ڳالهايون ٿا ته اهڙن ضميرن کي ضمير خالص غائب چئبو آهي. ضمير خالص، خالص معنيٰ نج، ٺيڪ آ، اهڙا ضمير جيڪي فقط ماڻهن جي اسمن، نالن بدران ڪم اچن تن کي ضمير خالص چئبو آهي، جيئن، آئون، مان، اسين، اسان، تون، توهان، اوهان، اوهين، هي، هيء، هو، هوء، اهي، انهن، سندن. اهي سڀ اسم خالص آهن ۽ اهي نالن جي پاران استعمال ٿيندا آهن. هيٺيان جملا پڙهو، آئون اچان ٿو، اسين وڃون ٿا. مٿين جملن ۾ آئون ۽ اسين ضمير متڪلم آهن. هيٺين جملن مان ضمير متڪلم ڳولي ڏيکاريو. هاڻي مون ڪالهه قلم ورتو. اسين سڀني گڏجي ماني کاڌي. آئون خط لکان ٿو. هاڻي هن ٽنهي جملن مان مون، اسان ۽ آئون اهي ضمير متڪلم آهن ۽ ضمير متڪلم جي وصف ڇا آهي؟ اهڙو لفظ جيڪو ڳالهائيندڙ پنهنجي لاء ڪم آڻي ان کي ضمير متڪلم چئبو آهي. ضمير حاضر جيڪو موجود هجي يا جنهن سان ڳالهائجي. مان پهريان به اهو بيان ڪري چڪو آهيان. جيئن، تون، توهان، اوهين، اوهان. ضمير غائب جيڪو غائب هجي جيئن، هو، اهي، انهن. هيٺين جملن مان ضمير حاضر ۽ ضمير غائب چونڊيو. هو ڪالهه آيو. هن جملي ۾ هو جيڪو لفظ آهي اهو ضمير غائب آهي. اوهين ڪيڏانهن پيا وڃو؟ هاڻي اوهين جيڪو لفظ آهي اهو ضمير حاضر آهي. اهي هليا ويا. هن جملي ۾ اهو جيڪي اهي لفظ جيڪو آهي اهو ضمير غائب آهي. تون ڪالهه اسڪول ويو هئين. هاڻي تون جيڪو لفظ آهي اهو ضمير حاضر آهي. هن جملي مان ظرف چونڊيو. اڄ صبح جو ڏٺم ته هو آهستي آهستي پئي هليو. هاڻي هن جملي ۾ آهستي آهستي اها ظرف آهي. احمد هيٺ بيٺو آهي. هن جملي ۾ هيٺ جيڪو لفظ آهي اها ظرف آهي. آئون ڊوڙي ڊوڙي پهتو آهيان. هن جملي ۾ ڊوڙي ڊوڙي اهو به ظرف آهي. سليم ڪالهه تون ڇو نه آئين؟ هاڻي هن جملي ۾ ٻه ظرف آهن، هڪڙو ته ڪالهه ۽ ٻيو نه. مٿين جملن ۾ ليڪ ڏنل لفظ جڳهه، زماني، ريت ۽ انڪار کي ظاهر ڪن ٿا. اهڙن لفظن کي ظرف چئبو آهي. هاڻي هي جيڪي به انڊر لائينڊ جيڪي لفظ آهن اهي سڀ ظرف آهن. حرف جملو، اهو لفظ جيڪو جملي ۾ ٻن لفظن، جملي جي ٻن ڀاڱن يا ٻن جملن کي ڳنڍي هڪ ڪري، ان کي حرف جملو چئبو آهي. مثال طور پهريون، اصغر اسڪول ويندو آهي، پر شام جو دڪان تي به ڪم ڪندو آهي. هاڻي هن جملي ۾ اصغر اسڪول ويندو آهي اهو هڪڙو جملو ٿي ويو، شام جو دڪان تي به ڪم ڪندو آهي. ٺيڪ آهي، هاڻي هن ٻنهي جملن کي ملايو ڪي پر ملايو. ٺيڪ آهي، جمشيد ۽ اڪبر ٻئي ڀائر آهن، مگر ڌار ڌار ڪلاسن ۾ پڙهن ٿا. هاڻي هن ۾ ڏسو ٿا ته جمشيد ۽ اڪبر، هاڻي ۽ جمشيد ۽ اڪبر کي ملايو، اهو ٻن ڇا کي ملايو؟ لفظن کي ملايو. ٻئي ڀائر آهن، ٺيڪ آهي، اهو ايستائين هڪڙو جملو ٿي ويو. مگر ڌار ڌار ڪلاسن ۾ پڙهن ٿا. هاڻي ڌار ڌار ڪلاسن ۾ پڙهن ٿا هڪڙو اهو جملو ٿي ويو. جمشيد ۽ اڪبر ٻئي ڀائر آهن، ٻيو جملو اهو ٿي ويو. هاڻي مگر جيڪو لفظ آهي انهن ٻنهي جملن کي پاڻ ۾ ملايو. هاڻي پر، مگر ۽ اهي ڇا آهن؟ اهي حرف جملو آهن. اڪبر ۽ راڻي گڏ پڙهندا آهن. آئون اچان ها پر گاڏي ڪونه ملي. استاد چيو ته سڀاڻي موڪل آهي. هاڻي ۽ پر ته اهي ڇا آهن؟ مٿي ڄاڻايل جملن ۾ ۽ پر ته اهڙا لفظ آهن جيڪي ٻن لفظن يا جملن کي جوڙين ٿا. انهن کي حرف جملو چئبو آهي. جيئن اڪبر ۽ راڻي کي هن ۽ ڳنڍيو. آئون اچان ها پر گاڏي ڪونه ملي. پر ان کي ڳنڍيو جملن کي ته اهڙن جملن کي حرف جملو چئبو آهي. ضمير استفهام يعني ضمير استفهام ڇا آهي؟ اهڙا لفظ جيڪي سوال پڇڻ جي ڪم اچن، انهن کي ضمير استفهام چئبو آهي، جيئن ڪير، ڪهڙو، ڇا، ڇا لاء، ڇو، ڪڄاڙو. مثال طور، تون ڪير آهين؟ ڇا کپئي؟ هاڻي تون ۽ ڇا اهي ٻئي ضمير استفهام آهن. ٺيڪ آهي. ڪهڙو تنهنجو ڪم آهي؟ هاڻي ڪهڙو جيڪو آهي اهو ضمير استفهام آهي. تنهنجو نالو ڇا آهي؟ ڇا جيڪو لفظ آهي اهو ضمير استفهام آهي. تون ڇا لاء هوڏي ويو هئين؟ ڇا لاء جيڪو لفظ آهي اهو ضمير استفهام آهي. امر معنيٰ حڪم، اهڙا جملا جن مان خبر پوي ته ڪنهن به ڪم ڪرڻ لاء حڪم ڪيو ويو آهي ته انهن کي امري جملا چئبو آهي، جيئن، ڪتاب پڙهه، قلم کڻي ڏي، ڇوڪر ٻاهر نه وڃ، هيڏانهن اچ. اهڙي قسم جي جملن کي امري جملا چئبو آهي، ڇو جو هنن ۾ حڪم ڪيو ٿو وڃي. تشبيهه، هاڻي تشبيهه جي معنيٰ آهي ڪنهن سٺي شيء سان ڀيٽ ڏيڻ، جيئن، گلن جهڙا ٻارڙا ڦلن جيئن نپجن. ابراهيم چنڊ جهڙو سهڻو آهي. هاڻي ڏنل جملن ۾ گلن سان ٻارن کي ۽ ابراهيم کي چنڊ سان ڀيٽيو ويو آهي. ٺيڪ آ. اهڙي ڀيٽ کي تشبيهه چئبو آهي. تشبيهه ۾ ڀيٽ ڏيکاريندڙ لفظ جيئن، تيئن، اهڙو، جهڙو ڪم آندل هوندا آهن. ٺيڪ آ. هيٺ ڏنل جملا پڙهي ٻڌايو ته ڪنهن کي ڪنهن سان تشبيهه ڏني وئي آهي. موتين جهڙا ڏند، هاڻي ڏندن کي موتين سان ڀيٽ ڏني وئي آهي. گهوڙي جهڙو تکو ڇوڪرو، هاڻي ڇوڪري کي گهوڙي سان ڀيٽ ڏني وئي آهي. هاٿيء جهڙو پهلواڻ مڙس، هاڻي مڙس کي هاٿيء سان ڀيٽ ڏني وئي آهي. ٺيڪ آ ته ههڙي قسم جا جيڪي لفظ هوندا آهن انهن کي تشبيهه چئبو آهي. ۽ تشبيهه جي معنيٰ آهي ڀيٽ ڏيکارڻ، ڪنهن به سٺي شيء سان ڀيٽ ڏيکارڻ کي تشبيهه چئبو آهي. اميد آهي توهان کي هي ليڪچر پسند آيو هوندو ۽ چينل تي اگر نوان آهيو ته چينل کي ضرور سبسڪرائب ڪندا. ٺيڪ آهي الله حافظ.